بلو سمعوا جود سمعوا مالتي أبز حلفة نبعد شوي نشنا بارتشو سميعهم ممنيركم يهم سلام سلام كميك أنيهم أنا سلامي إكزابير مسكن حفت 5 ثانية كميك أنيهم أنا تبغى الله شكري ناتا لما أنت ما بزعوا بارتشو حجركم مت أنيهم نا بزعوا شوي نش مالتيو أبز حلفة أوارح نا شوي نشنا نبارتشو سميعهم ممنيركم يهم ولا بزو حساب لا تعرفوني من تأقولنا خوينكي نسانديا بديلا نسانديا كم زخينا من دبل نيرو ያው ስኻትኩም ለተኸክልኩም ኣነ ለተኸክል ኩላና ተኸክሊና ኩለኩም ይንደሊ ማለት እዩ ና እሳ ኣይበደለትን ወይ ከምኡ ምግባራት ዘበራታትዕ ወይ ከዓ እንትን ኣይወልኹን እየ ኣርሽዒቱ ግን በትተረደኩም ልክዕ ስለልበልኩም ይኹምና ብሓፈሻ ጥቕልል ክብል ከሎ ባርቹ ሎማዓንቲ ዝነበረ ናይ ክልቲኦም ንብረት ወይ ድማ እሳ ተጥቀሞም ዝነበረት ንብረታት بفولي كأني أفتوش تجازا زل الماتريالات بملو لما عندي حراج أو تيو وعيلو مالتيو أوراقتك خوني خل جمعتك خوني خل خداونتا كله ناتها زبالة زنوارة لما عندي حراج أو تيو كجز زدالي سب كجز كم زخال بزح نقر لما عندي كنا نقر وعيلو نيه مزعبا نمنتايو كشوت أدليو سلمنتايو قوم وجيرو ليفل نيوعلو كوراره اللي وعيلو نيه لما عندي إنه شوي نشلا الشعيتو بتزجورو التنجرات تخكل أيقونانيو سحتاتيو أنا هم عينت سبا يكون كوني محازة إيو لبل حسب يمتيا السودماني يو تزنجرتو تزدروتو نجرات تخكل كم زي كونه إيد بفنجك كم زحازة قبل عليو سبا كم زدربت له دحر حد ما مس أيوة كم زي دلي يتناجرو مالتيو مالت حجتاي ديو السو 100% لكعيو تخكليو نمنتاي مسؤوك تركرهوا خلو ناخدو كرهوا خلو زني أوس معيت منامن مستزنور الطريق كله يخل تخكليو عندي الساعة أنا أفتشعو جيزي مسأي أنا أنتني لمسأي وجينا ملالوات اللي بالحسب تني زجورتو نجارات تزخرتو رحقات نجارات كم زل خوينا مسبارتو خوينا جن ملالبات لبل ياك إلا اللي وحدته تطلع العيلية ملالبات لبل جن لبل حسابات له أفتح حساب لقل سكوا تيجي مالتيو بذو حساب دريويو أتخم لك تريوات خليهم إنه كبل دللي أشعيتو شوينش أتي مسألة خدنا برا نيجيرياوي محزايو بس تقلب بهالجور بيتنا ما حزايو اللي خلنا نجر وكن جبرنا خلينا واللي خلنا نجر كن داول قلنا خلينا خوز حالة فجن من نجر ركبي بالنان ولا حنت اللي الرخام نجر يبناي وش ما يكوننيو أنا تبي تبارك إيه بنعمل لبل حسابات العيلة يبغاسم كم زنورو حسابات العيلة يخون ده أمبر نتيجة أتون نتياجي كم حساب مالتيو زمت اللي يحطوا تحلي حجي إذا تبدي نتهتيا تقولها مسؤال للو من معنا تركبه يقولونيو عندي حكم أخوينو حدار لأكل هوت لأكل مدماني لسه نخوينا تنبرو اللي هوت نحد أهلي أخوينو بوجيران من تايسي تأفيا مالت أفتعدي حقله مسرجة زلهم سوات هالو نسو نحر حدار هاللي وخوينو مساء زخون الركب نحر لي ولو خوينو كلتي يوم خوينم استالا بتجال سلا بتجو دحر ما كلتي يوم خوينم كردو واي خولي اليوم تزنورم ركب ويدي ما تزنورم سرحتي بحق ما سرت غيرو ديو ولا بعبي تعدي ديو ولا بغش ديو أفت خباب نحر هاللي خوينو بيتسم نحر هاللي خوينو بستخال متن تردوس أي تخريج يا جايز زي أسي مساكن كومسي زي حطوسي ويحتتو ويملسوا ليسكن عيا كتردوس أي تخلي ديا حضر الأكل نتبتنا كم نورمال نجر شدري لك تكرس تخلدو تخكل ديخا أو رؤتها نورتها خداونتا منهم كي حظت تخلنا تزنرت غرفو تخلينا بوجيرا من الوقت كي قتلا أشعدو من الوقت كي قتلا سقات كله أي أوف كورس حما قوسانا كوسني خليو مثل لاي دما أفتشو جيزي بتعمي دك أنستو حما كنت هاتي النيران مالت حج دحاني مبار يلا المالت يكون عنديو جن أشعيتو دك أنستو بقى كم زي مقتالسي كم زي فاشن لخون اللي جزء نيرنا سقعتها يردعنيو كم كان نستيتي سكفتها يردعنيو ناوك زي كانت إلم أي ما قلتني أشعيتو والحكي هالوامبر السو أقالي سمعي سلازني إيه تحساون السو
ከም ዝደኾን ግን ንምንታይ ምናምን ምናልባት ምናምን ዝኣመሰሉ ቃላት ክጥቀም ኣይኽእልን ምክንያቱ ዝጥርጥሮ ነገራት ክህልዎ ይኽእል ከምዚ ኢሎም ክኸዱ ከለዉ ክሪኦም ከለኻ ዝስምዖ ስምዒት እኒኦ ስለዚ እቲ ስምዒት ንሱ ምናልባት ካብቶም ዘይቆፃፀሩ ስምዒቶም ክኸውን ይኽእል እዩ እና ከምቲ ዝረአኽዎም ከምኡ ዓይነት ስምዒት ኢሉ ኣለዎ ኣይኮነን ሽዒቱ ሕጂ ከምኡ ዓይነት ስምዒት ኢሉ ኣለዎ እና ስለዚ ኣሽዒቱ ምስ ሓለፈ እቲ ኩነታት ንእሽተይ ተረጋጋዕ ምስ በለ ሶሻል ሚድያ ካሊእ ኣጀንዳ ምስ ቀየረ እሱም ንእሽተይ ማይ ምስ ኣበለ ቤተሰብ ገይራ ብሓሳብ ብማስረጂ ለለዎ ገይራ ይቅርታ ሓቲታ ክትነብር ምስኡ ኣይትኽእል ነይራ ማለት ድዩ ከምኡ ስለ ዝጠርጥራ ብኡ ገይራ ምኻዳ ተገቢ ድዩ ፅቡቅ ሓሳብ ድያ ገይራ ፅቡቅ ስራሕ ድያ ሰሪሓ ብሓደ ግዜ ኣፈራሪሳ ካሊእ ውሳነ ምጅማር እሞ ንብረታ እሞ ኣውሮታ እሞ ብዙሕ ነገር እሞ ኺዳና ኣሚና እሞ ብዙሕ ነገር ንሓሰብካ ንሃለኻ ንመፃኢ ከምዚ ክገብር እየ ከምዚ ክገብር እየ እናበልካ ብዙሕ ፕሮግራማት ንሓንፀፅካ ከለኻ ብከምዚ ነገር ፀለመ ሂወትካ ኣበላሽኻ ወይ ድማኒ እቲ ዝነበረ ሂወት ኣፍሪስካ ካሊእ ሂወት ክትምስርት ምጅማር ምናምን እዚ ከመይ ትሪእዎ ኢለ ዝሓስብና እዛ ጥያቄ እዚኣ ክጥይቀኩም ይደሊ ብተወሳኺ ድማኒ ኣይዶኖ ይግበር እያ ኣይግበር እያ ኣይፈልጢ ክዳውንታ ኣውሮታ ብምሉእ ዕዳጋ ይወርድ ኣሎ ክገዝእ ዝደሊ ሰብ ብቴሌፎን ደው ኢሉ ድዩ ወይ ድማ ብኣካል ከይዱ ድዩ ብዝተፈላለየ መንገዲ ይቅርታ ጋይስ ክሸጦ ከም ዝኽእል ብዙሕ ኣውሮታ ኣነ እኮ ርአ ብዙሕ ኣውሮታ ኣሎ እሱ ክሸጦ ከም ዝኽእል ተዓራት ክሸጦ ከም ዝደሊ ምክንያቱ ኣብኡ ብዙሕ ነገራት ከስታውስ ይደሊ ንዓኣ ከስታውሳ ይደልን እዩ ምስኣ ዝኾነ ዓይነት ለቀራርብ ወይ ድማ ንዓኣ ዘዘክር ነገራት ኩሉ ኣይደልን ይኸውን ምናልባት ታት ትመፅእ ትኹን ወይ ድማ ወላ ንባዕሉ ኮይኑ ሓድሽ ዝኾነ ነገር ብዙሕ ነገር ዘየዘክሮ ዘየስታውሶ ምናምን ካብ ከለር ጀሚሩ ካብ ብዙሕ ነገራት ክቕይር መስለኒ እስታት ኣሕርጁ ማለት እዩ ትኽክል ጊና ፅቡቅ ኣይኮነን ብዓንት ኣብ ሓንቲ ገዛ ነርካ ሰብ ሓዳርሲ ምሳኻ ዝነበረ ሰብ ከማን ካባኻ ግልግል ከሎ ዝስማዓካ ስምዒት እኒአና ቀሊል ነገር ኣይኮነን እዚ ግን ከዓ ክኸውን ስለለዎ ማለት ክኸውን ስለለዎ ብቻ ዘይኮነሲ በቃ እቲ ግዜ ሕማቕ ስለዝኾነ ናብ ከምዚ ዓይነት ንክትሰምዕ ናብ ከምዚ ዓይነት ነገር ንክኸውን ድማ ፅልዋ ተገይሩ እኒአ ማለት እዩ ጋይስ እና ሕጂ ገና እዩ ሓራጂ ዝወረደልና ስለዚ ምናልባት ሸዋይነሽ ድሕዳር እያ እተኾይና እቲ ወርቂ ብሕጊ መሰረት ድያ ንክትምልስ እታ ዝጠፍአሎ ንብረት ክእክቦ ድያ ክትብል ምናልባት ናይ መርዖኦም ድዩ ናይ ገሊኦም ወረቐት እንድሕር ሃልይዎም ኮይኑ ብፍላይ እስታት ነገራት ንክሕግዝ ካብኡ ብዝዘለለ ግን ናይቲ ዓዲ ሕጊ ኢላ እንትን ክብል ስለ ዝኽእል ኣብ ጎኖም ክኸውን ስለዝኽእል ኣብ ጎኖም ውፅዕ ክኸውን ስለዝኽእል ማለት ንዓዓ ደጊፉ ክኸውን ይኽእል ወይ ድማ ንዕኡ ንብረታት ንዘይምጥፋእ ክላህዎ እዩ ጠጠው ክተብሎ እያ ዝብል ሓሳብ ለለኒ ከም ኣነ ማለት እዩ እና ስለዚ እቲ ነገራት ንብረቶም እዩ ጠጠው ኣቢሉ ክትወስድ ትኽእል ተኾይና ክትወስድ ኣይደልን ትብል ተኾይና ድማ ከምቲ ዝበሎ ንመሳኪን ንዘይብሎም ንሓጋዝ ዝደልዩ ኣብ ብዙሕ ፀገማት ወዲቖም ዘኒአው ሰባት ንዕኦም ሓገዝ ንክኸውን እዩ ተሓሳብ እና ተሓሳብ ፅቡቅ እዩ ግን እቲ ልኽወን ዘሎ ክዋነታት እቲ ዝሽየጥ ዘሎ ኣቕሓ ግን ናይ መን እዩ ብዝብል ሕቶ ምልክት ክኾነና ይኽእል እዩ ማለት ኢና ስለዚ ብዝተኻእለና መጠን ልብና ኣረጎ ደቢልና ሂወትና ነስተኻኽለሉ ሪስፔክት ዘለዎ ክብሪ ዘለዎ ሂወት ንክንነብር ያው ናይ ኩላህና ጸሎት እዩ ማለት እዩ ካብ ከምዚ ነገራት ካብ ከምዚ ንዓሳሓብ ጉተት ናልካ ኣምዲ ሕጊ ምውዓል ብጣዕሚ ኣፀያፊ ዝኾነ ነገር ኢና ብተኻእለና መጠን ተረዳዲእና ተሓጋጊዝና ንምዕብለሉ ፅቡቅ ዝኾነ ሂወት ንነብረሉ ክኾነልና ተስፋ ይገብር ማለት እዩ ናይ ሎማዓንቲ ቪድዮ እዚኣ ትመስል ነይራ ባርቹ ክንቲ ሸይጥዎ ተሽያጥ ናበይ ከይዱ እቲ ነገራት ከመይ ኮይኑ ድብል ድማ ኣብ ቀፃሊ ክፋት ሒዘልኩም ክመፅእ እየ ሰሰናይ ንዓኹም